وے ماہیا پردیس دیا، وے ماہیا پردیس دیا، گڈی خالی آ گئی آ۔ وے ماہیا پردیس دیا، گڈی خالی آ گئی آ۔ سچی گل پچھدا اے، سچی گل پچھدا اے، وے سک تیری کھا گئی آ۔ وے ماہیا پردیس دیا، ساڈے باغاں وچ چگدی ہرنی تے ہرنی دے گل ٹلیاں۔ آ کے مل جا دلاں دیا جانیاں، وے آ کے مل۔ جی بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ماڑیو بھینو تے ماڑے پراؤ، کچھ ساڑیاں سنو تے کچھ اپنیاں سناؤ۔ اج موجود ہاں اساں جناب اپنے علاقے انکر خادم آباد نے اندر۔ جڑا سلسلہ اساں شروع کیتا سا، خوبصورت مکان، کوٹھیاں، بنگلے جڑے دسنا ہے تساں کی اپنے علاقے نی جڑی ساڑی کلچر ہوئی گئی، ثقافت ہوئی گئی راشد صاحب، تے انہاں وچوں اج ایک خوبصورت ماشاءاللہ دو تین چار ہاؤس ہے، جڑا کہ ملک بردرز نے، اکے ہی لائن وچ خوبصورت طرز نے سارے بھائیاں رلی ملی بنائے۔ تے اسے کی آنے اتفاق وچ راشد صاحب برکت۔ برکت ہونی تے محبت پیار شو کرنا ساریاں چیزاں۔ یہ ماشاءاللہ ایک ٹاؤن نا جڑا ویو ہے نا، او شو کری رہیا ہے۔ راشد صاحب، ساڑا ایک ڈائیلاگ مشہور سا۔ کیڑا سا؟ کراچی نی بریانی۔ اور؟ پشاور نا چپلی کباب۔ ملتان نا سوہن۔ سوہن والا، تے او ڈڈیال نیاں کوٹھیاں۔ بابا جی کوٹھیاں مشہور ہیں۔ جی بالکل راشد صاحب، اگے پچھلی واری ساڑا ڈائیلاگ جڑا مشہور ہویا تے لوک آنے سے کہ باقی چیزاں تے کھانے آلیاں آئیاں، تساں نیاں کوٹھیاں کھانے آلیاں آئیاں جس چیز دسنے ہو۔ تے اس نے پر راشد صاحب یہ ہے کہ اساں یہ چیزاں کھوالنے واسطے، مطلب اساں کھوالنے آلیاں وچ شامل ہاں، کیونکہ جس لے یہ چیزاں بننیاں ہیاں، سارا کچھ ہونا ہے، کئیاں نا روزگار لگنا ہے، کوئی پٹھان اچھنے پشاور سوں، کوئی ملتان سوں، ساڑے پنجابی بھائی اچھنے، لائک اتھے مقامی بھی کئی بندیاں نے روزگار لگنا ہے۔ تاں اساں کھلانے آلی فہرست چوں ہاں، کھانے آلی فہرست چوں ہاں۔ ہاں، اس طرح کافی جو ہے لوکاں نا روزگار لگنا ہے، مختلف فرنیچر ہوئی گیا، اینٹ نا جا کم ہونا ہے، سارا مطلب اس طرح سارا۔ تکو نا جی، اساں بوائے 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 نا، اساں کھوالنے نہیں چاہیے نا پھر راشد صاحب۔ تے جزاک اللہ، انشاءاللہ تساں تکو جی خوبصورت کوٹھیاں تے انشاءاللہ پھر حاضر ہوساں۔ جزاک اللہ حافظ۔ بابا جی کوٹھیاں، بائے۔ وے ماہیا پردیس دیا، وے ماہیا پردیس دیا، کوئی سونے دی تار ہووے۔ وے ماہیا پردیس دیا، کوئی سونے دی تار ہووے۔ بڑی چنگی نبھدی اے، بڑی چنگی نبھدی اے، او لجپال جے یار ہووے۔ وے ماہیا پردیس دیا، ساڈے باغاں وچ پھل نے گلاب دے، تے کدی کدی آیا وی کرو۔ او ساڈی یاد ستاوے جدوں رات نوں، او ساڈی یاد ستاوے جدوں رات نوں، تے نمبر ملایا چا کرو۔ وے ماہیا پر، وے ماہیا پردیس دیا۔ وے ماہیا پردیس دیا، وے ماہیا پردیس دیا، چڑی بہہ گئی کنڈیاں تے۔ وے ماہیا پردیس دیا، چڑی بہہ گئی کنڈیاں تے۔ اللہ سوہنا رحم کرے، اللہ سوہنا رحم کرے او پردیسیاں بندیاں تے۔ وے ماہیا پردیس دیا، ساڈے باغاں وچ پکھواں دا جوڑا تے گلاں کرے پیار دیاں۔ سانوں وچ پردیساں ملکو، او سانوں وچ پردیساں ملکو، نے تانگاں سوہنے یار دیاں۔ وے ماہیا پر، وے ماہیا پر۔